بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات، 25 محرم الحرام، 1 اگست اور 18 ساوݨ دی وکھری ڳالھ گھن تے ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے خیر صلا دے نال ہوسو۔ موسم خوشگوار ہے کل دی بنسبت، 2-3 ڈگری سینٹی گریڈ جیڑھا ہے نا، ٹمپریچر ڈاؤن ہے، ہوا چلدی رہ ڳئی ہے، دھپ وی کائنا ہئی۔ الحمدللہ ٹھیک ہے، ہݨ بادل ودن تھئے، گجدے وی ودن، اللہ کریسی واسی پوسن، اللہ پاک رحمت کرے۔ پہلے تہاکوں مبارکباد ہووے کہ پہلی تاریخ کوں کوئی 6 روپے تے کجھ پیسے جیڑھا ہے پٹرول گھٹائے نے، تے 10 روپے 83 پیسے جیڑھا ہے نا، او ڈیزل دے نرخ وچ کمی کیتی نے۔ ریلیف توڑے 1 روپے دا ہووے، ریلیف ہوندا رہندے۔ ولا اے جیڑھی سیاست کریندن سیاستدان، انہاں اساں ریٹ گھٹا ݙتے، تساں کائے نہیں گھٹایا۔ بین الاقوامی منڈی the rate گھٹدے، تہاکوں گھٹاوݨا پوندے، جے ودھ ویندے تساں ودھا ݙیندو۔ ایندے وچ کریڈٹ گھنݨ دی کوشش نہ کرے کوئی۔ جے کریڈٹ گھندو گھٹ تھیوݨ دا، تاں پچھے مہانگے تھیوݨ دا ہی کریڈٹ گھدا کرو۔ اوں ویلے تاں ڳچی چک ویندے ودے، ساݙا قصور کائے نہیں سی، مہانگا ملدا پئے پرو۔ مرو جے سستا تھیندے تاں آہدو اساں کروائے، جے مہانگا تھیندے تاں پرو دے ریٹ ݙسݨ پئے ویندو ساکوں۔ نہ کیتا کرو، عوام کوں پاگل نہیں سمجھیندا۔ اڄ دی ویڈیو دے وچ ایویں چند ݙکھ آلیاں ڳالھیں ہن، مایوسی آلیاں ڳالھیں ہن۔ میں تے یار مایوس ہاں، تہاݙا پتہ کائے نہیں۔ میݙی ڳالھ کوں سݨ گھنائے غور دے نال۔ مایوسی بݨدی ہووے تاں میکوں ݙسائے، جے نہ بݨدی ہووے تاں پچھوں ولا میں مایوسی جیڑھی ہے ترک کر ݙیساں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ گزارش ایہا ہے کہ پہلی دفعہ آئے ٻیٹھو وکھری ڳالھ چینل دے اتے، تے اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کرینداں اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جیڑھے بھراویں چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں، انہاں دا شکریہ ادا کرینداں۔ ڳالھ اے کہ کچا، روجھاݨ، مزاری، اے رحیم یار خان، دریائے سندھ دے نال نال دے جیڑھے علاقے ہن، اے نو گو ایریاز ہن، شورش زدہ علاقے ہن۔ اتھاں ہنی ٹریپ، سستے ٹریکٹریں دے جھانسہ، اتھاں شادیاں دے پروگرامیں دے اتے لوگیں کوں سݙوا کراہیں مختلف ذرائع دے نال لوگیں کوں اغوا کر گھدا ویندے، ولا پیسے گھدے ویندن تے ولا چھوڑیا ویندے۔ پولیس افیکٹو نہیں پئی تھی سڳدی۔ ٻہوں سارے آپریشنز تھئن، سݨدے اندوں آپریشن کمپلیٹ تھیندے، پولیس اناؤنس کریندی ہے کہ اساں تہس نہس کر ݙتے، سب کجھ مکا ݙتے سے، فٹ تھی ڳئے۔ ہݨ 2 مہینے خیر دے نہیں گزردے، ولا اوویں بندے اغوا تھیوݨ پئے ویندن، ولا اوویں ڈکیتیاں تھیوݨ پئے ویندن، ولا اوہے کرائم جیڑھے ہن زور و شور نال جاری تھی ویندن۔ ساݙی پنجاب پولیس اربیں روپے دے بجٹ گھندی ہے انہیں آپریشنز دے واسطے، ولا کامیابی نہ تھیوے، لوگ محفوظ نہ تھی سڳن تاں سوال بݨدے پچھے۔ ہنی ٹریپ دے چند ملزمان کوں ٹریک کریندے ہوئے، انہاں دا پیچھا کریندے ہوئے کل ہک تھانہ ماشکہ ہے، اوندی پولیس جیڑھی ہے ویندی پئی ملزمان کوں گرفتار کرݨ۔ شر گینگ دے کوئی مجرمان ہن، انہیں دے نال رستے دے وچ ملاقات تھی ڳئی ہے۔ لامحالہ جیڑھے کرمنل لوگ ہوندن، او جیڑھے ویلے قانون نافذ کرݨ والے ادارے دے لوگیں کوں ݙیہدن، او پچھے یا مرو یا مار ݙیو دی پالیسی تے عمل پیرا ہوندن۔ انہیں پولیس دے اتے اندھا دھند فائرنگ شروع کر ݙتی ہے۔ اوں فائرنگ دے نتیجے دے وچ الحمدللہ پولیس والے سیف رہ ڳئن۔ چار ڈکیت جیڑھے ہن او مار گھدے نے، چئوں کوں شدید زخمی کیتے نے۔ فائرنگ تھم ڳئی ہے، سلسلہ رک ڳئے۔ پولیس اپݨی ڄاݨ دے وچ آپریشن کمپلیٹ کر کے واپس ویندی پئی۔ تھانہ ماچکا دے ایس ایچ او ہن رانا رمضان۔ او جیڑھے ہن، طبیعت انہاں دی خراب تھئی ہے رستے دے وچ۔ آہدن کہ او بے جگری دے نال اتھاں لڑدے رہ ڳئن۔ گرمی ٻہوں شدید ہئی، سخت ہئی، شاید کوئی ایشو he ہوسن صحت دا۔ انہیں کوں ہیں دوران ہارٹ اٹیک آئے اور او اللہ کوں پیارے تھی ڳئن۔ ہک نقصان پولیس دا اے تھی ڳئے۔ ولا تہاکوں ہک ٻی ڳالھ ݙساں کہ ایسے ایریاز دے وچ نا امن و امان دے مکمل نفاذ دے واسطے، سرویلنس دے واسطے پولیس نے عارضی پکٹس جیڑھے ہن او قائم کیتن۔ کتھیں چار ملازم تعینات ہن، کتھیں پنج ملازم تعینات ہن، کتھیں ترائے ملازم ہی تعینات ہن۔ او اوں علاقے the movement کوں مانیٹر کریندن۔ کوئی رانگ موومنٹ ہووے، کوئی غلط لڳے کجھ، تے او اڳوں ادارے کوں انفارمیشن ݙے کے، نفری منگوا کے انہیں لوگیں دے خلاف، کرمنلز دے خلاف سٹیپ اٹھاوݨ دے which help out کریندن نوجوان۔ ایں سلسلے دے وچ ہک پکٹ جیڑھی ہے، او دریائے سندھ دے کنارے تے واقع ہے۔ ہݨ میں ایکوں نااہلی آکھاں، ایکوں میں غفلت آکھاں یا کیا آکھاں، تساں ہک ڈکیت گینگ دے نال مدبھیڑ کیتی اندو، انہیں دے چار بندے ماری اندو، چار بندے انہیں دے زخمی کیتی اندو، انہیں دے پلٹ کرائیں تھیوݨ والے وار کوں مائنڈ they وچ نیوے رکھدے۔ اے نیوے سوچیندے کہ اساں جو انہیں دے نال اتنا کیتی اندوں، او ولا کوئی قدم تے نہ اٹھیسن۔ انہیں ڈکیتیں کیا کیتے؟ اتھاں جیڑھی پکٹ ہئی، اوندے اتے ترائے نوجوان جیڑھے ہن، ہوں ویلے ڈیوٹی کریندے پئے ہن۔ او بدبخت آئے جو ہن، انہیں نوجوانیں دے اتے ہلا ٻول ݙتے نے، اندھا دھند فائرنگ کر کے انہیں ترئیں کوں شہید کر ݙتے نے۔ انہیں دے وچوں ہک نوجوان محمد طارق حجاݨہ قوم دا تھیندے، ساݙے ہی اپݨے ڄامپور شہر دا ہے۔ اوندا 2:30 وڄے اڄ جنازہ ہا۔ ݙوجھا نوجوان جہانگیر احمد ہا، رکن پور رحیم یار خان دا رہائشی ہا۔ اے ترئیے نوجوان پی سی ملتان دے وچوں، اے ترئیے نوجوان ملتان دے وچ پی سی دے اتے ہن۔ اتھاں او انہیں کوں ڈائریکٹ تعینات کر ݙتا ڳئے ہی چیک پوسٹ دے اتے۔ اے اتھاں اپݨی ڈیوٹی ݙیندے پئے ہن اور انہیں دے اتے انہیں شر پسندیں حملہ کر کے انہیں کوں بے دردی دے نال شہید کر ݙتا ہے۔ فوٹیجز ہن پیاں، ویڈیوز ہن پیاں، لیکن کوئی آدمی ݙیکھ نہیں سڳدا انہیں کوں۔ اتنی بے دردی دے نال فائر مارے نے، گولیاں مارے نے کہ نوجواناں دیاں شکلاں ݙیکھݨ جیہاں نہیں۔ ہݨ ترائے اے پکٹ دے اتے نوجوان شہید، ہک ایس ایچ او صاحب شہید۔ تساں انہیں کریمنلز دے چار بندے مارے، انہیں تہاݙے چار بندے مار گھدن۔ حالانکہ کمپیئر کرو تے ہک پولیس اہلکار یا قانون نافذ کرݨ والے ادارے دا ہک آدمی، او تے ایسے 100 ڈکیتیں کنوں وی زیادہ اہم یا قیمتی ہوندے۔ تے تساں ایکوں کامیابی آکھو، کامرانی آکھو تے آکھو پئے، اساں تے ایکوں سراسر گھاٹے دا سودا سمجھیندوں۔ بھلا میں تہاکوں تھوڑا جیہاں پچھوں تے گھن ویساں۔ ہی کچا رجحان مزاری دے ایریاز دے وچ غلام رسول چھوٹو ہا ہک، اوندے خلاف آپریشن تھیا ہا۔ اوں آپریشن دے آغاز دے وچ چھی نوجوان جیڑھے ہن، او شہید تھئے ہن۔ انہیں چھی شہید تھیوݨ والے نوجوانیں دے وچوں ہک نوجوان شہید محمد اجمل چھینا ہا، جیڑھا میݙا ہمسایہ ہا، میݙے نال اٹھݨ ٻہݨ والا نوجوان ہا، ݙٹھا بھالیا نوجوان ہا، انتہائی شریف اور بہادر نوجوان ہا۔ اور اینکوں تساں شاید اتفاق آکھو کہ انہیں شہید تھیوݨ والے نوجوانیں چوں بیشتر نوجوانیں کوں سر دے وچ گولیاں ماریاں ڳیاں ہن۔ اے سر دے اتے لڳݨ والے گولیاں دے بعد جیڑھے ویلے ریسرچ کیتی ڳئی ہے کہ بھئی جیڑھے ہیلمٹس پرووائیڈ کیتے ڳئے ہن نوجوانیں کوں، بلٹ پروف جیکٹس پرووائیڈ کیتے ڳئے ہن، سینے دے وچ تے سر وچ گولیاں نوجوانیں کوں لڳیاں کیویں ہن؟ اوندے وچ اے ڳالھ سامݨے آئی کہ بلٹ پروف ہیلمٹس اور بلٹ پروف جیکٹس گھنݨ دے وچ کرپشن کیتی ڳئی ہے۔ بلٹ پروف چیز دی قیمت دے وچ عام جہیں چیز گھدی ڳئی ہے۔ ہݨ کتنی بے دردی والی ڳالھ ہے، چار پیسے دے جوفے دے اتے ہک نوجوان بہادر وی ہے، دلیر وی ہے، اونکوں ماء پیو پتہ نہیں پالیا کیویں ہا، ادارے نے کتنا خرچ کر کراہیں اونکوں ایں قابل کیتا کہ او دشمن دے سامݨے سینہ تاݨ کے ونڄ کھڑے۔ سینہ تاݨݨ دی وجہ اوندی اے وی ہک ہئی کہ میں جیڑھی ہیلمٹ پائی وداں، میکوں سر اچ گولی نہ لڳسی، میں جیڑھی جیکٹ پاتی وداں، میݙے سینے اچ گولی نہیں لڳدی۔ لیکن کتنے ݙکھ دی ڳالھ ہے کہ گولی آوے، سر اچ ٹپی ونڄے، سینے اچ ٹپی ونڄے۔ اچھا، ہݨ سوال اے بݨدے کہ ایں مد دے وچ جیڑھے پیسے بچائے نے، کتھاں ہن او پیسے؟ انہیں کوں چا ویسو نال؟ پچھے ایندا مطلب عوام کیا سمجھے کہ تساں 1 ارب روپے the budget operation دے ناں دے اتے منظور کروا آندو، اوندے چوں 8-10 کروڑ روپیہ لایا، باقی اپݨا ونڈیا چا، کھیسے چا پاتا۔ اے جیڑھے نوجوان شہید تھئن، نوجوان آدمی ہن، نوجوانیں دے خواب ہوندے رہندن، نوجوانیں دیاں سوچاں ہوندیاں رہندن۔ انہیں خوابیں دا، انہیں سوچیں دا کیا تھیسی؟ کون ذمہ دار ہے انہیں دے ارمان مر ونڄݨ دا؟ اگر او ہن میرڈ، انہیں the wife دے دل دے اتے اڄ کیا گزردی پئی ہوسی؟ اگر او ہن ان میرڈ، انہیں دے ماء پیو، بھیݨیں بھراویں دے دل دے اتے کیا گزردی پئی ہوسی، جنہیں خواب سجائے ہوئے ہن کہ سہرا پویسوں، مہندی لویسوں، پلو ٻدھاوی گھنساں، او ٻی چیز گھنساں، او ٻی چیز کریساں۔ یار، اے ظلم نہیں؟ گندے گندے جوفے دے راہ دے اتے نوجوان ساݙے شہید تھیون پئے۔ چار پیسیں دے چکر دے وچ، یاریاں دوستیاں نبھاوݨ دے چکر دے وچ سیاسی اثر و رسوخ گھن گھندو، سفارشاں من کراہیں کریمنلز کوں چھوڑ ݙیندو، او ولا اتنی تکڑے تھی ویندن کہ او تہاݙی زندگی کوں ختم کرݨ دے قابل تھی ویندن۔ کݙاہیں ٻہہ کراہیں تنہائی دے وچ ہیں ڳالھ کوں سوچو تاں سہی، آخر اے چیزاں مکدیاں کیوں نہیں؟ انہیں چیزیں دا خاتمہ کیوں نہیں تھیندا؟ کیا تہاݙے ذمے صرف ایہو کجھ ہے کہ اعزاز نال گارڈ آف آنر ݙے کراہیں انہیں کوں جیڑھا ہے شہداء کوں پرچم دے وچ لپیٹ کراہیں انہیں دا جنازہ پڑھو، بعد دے وچ انہیں کوں بھیج ݙیو انہیں دے آباء و اجداد کنے کہ آؤ سئیں تساں ہی ہݨ اپݨا انہیں کوں دفنا گھنو؟ اور اوندے بعد تساں بیان ݙیو کہ انہاں کوں انتہائی اعزاز دے نال سپرد خاک کر ݙتا ڳئے۔ اساݙا ادارہ جیڑھا ہے ایسے نوجواناں دے اتے بے شمار فخر کریندا ہے۔ اے تے واللہ بخدا مسلمان کوں شہادت آلے رتبے دی ہے، نہ تے جیڑھے نوجواناں دے مرݨ دے اتے گھاٹے آندن، انہاں دا کوئی مل کائنی وے ہوندا۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا کل ٻئی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔